السلام عليڪم ادا. وعليڪم سلام وعليڪم سلام. ادا منهنجي اڄ طبيعت صحيح ڪونهي استاد کي وٺي آيو آهيان ڪم تي منهنجي جڳهه تي اهو ڪم ڪندو پر ٿورو ڪن کان گهٽ ٻڌندو اٿو بس جيڪو ڪم ٻڌائڻو ته ٻڌايوس. ها پلستر ڪرائڻو آ. ڊاهي ڇڏنداسين ڊاهي ڇڏنداسين. ڇا ڊاهيندا؟ پلستر ڀت کي ڪرائڻو آ ڊاهي ڇڏينداسين ڀت کي پلستر ڪرائڻو آ. ڀت کي پلستر ڪرائڻو ها ها ٿي ويندو ٿي ويندو ٿي ويندو ها. گاڊر مٿي ڇڏڻا آهن ڇت تي گاڊر. ڪوارٽر ٺاهيا اٿو مٿي مٿي. گاڊر مٿي ڇڏڻا آهن گاڊر مٿي. ائين چئو نه گاڊر مٿي ڇڏڻا آهن ٿي ويندا ٿي ويندا ٿي ويندو. سريون به گهرايون آهن. سرڻو سرڻو جام پيون گهمن مٿي وٺون ڪنديون آهن مٿان ترپال هڻائي ڇڏجو نه. يا تون چريو آهين يا آئون چريو آهيان بابا سريون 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 گهرايون آهن. ها سريون. ها هي گاڊر مٿي پڄائڻا آهن. سريون سريون گهرائي وٺو گهرائي وٺو گهرائي وٺو. پاڻ ڪم ڪنداسين اسپيڊ آ پنهنجي. ڊبليو سي به هڻائڻي آ ڊبليو سي. هتي هڻائيندو شرم ڪونه ايندي توهان کي سين ۾ سين ۾ ڪونه لڳندي آ. بابا بابا باٿ روم ۾ باٿ روم ۾ ڊبليو سي هڻائڻي آ. ته اشارو توهان هتي پيا ڪيو نه باٿ روم ۾. ٻوڙو آهين نه هيئن توکي سمجهائڻو ٿو پئي. باٿ روم ۾ ٺاهي ڇڏنداسين باٿ روم ۾ لڳي ويندي ڊبليو سي به لڳي ويندي باٿ روم ۾ لڳندي نه مون چيو هتي هاڻي سٺو ڪونه ٿو لڳي. سيمنٽ ريتي به گهرائي آ. سرديون واقعي ٿي ويون آهن جام آ سردي اڄ ڪو مون وٽ چادر ڌوتل ڪونه هئي نه ته پائي اچان. ڪهڙي مستري کي ويٺا آهيو بابا سيمنٽ ريتي ڪهڙو مستري آهين تون. سيمنٽ ريتي ها گهرائي وٺو آئون چوان ٿو سامان ته سڀ گهرائي وڪيل ڪري ڇڏيو اٿئي مون کي. پنهنجي پئسن جو ته ڪونه وٺي ايندس گهرائيندو ته وٺي ايندس نه. مون کي ڪم ئي ڪونهي ڪرائڻو رت پي ويو آهين. ڪنهن کي رت جي ضرورت آ هيڏانهن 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 رت جي ضرورت آ جيڪو رت جي ضرورت ڪونهي تون بي پازيٽو آ پاڻ ڏينداسين. هاڻي ٻڌندو ڪونهي پنهنجي ڳالهه. بابا رت نه پي ڪم ڪرڻو آ ڪم ڪم تون ته ڪم ته سڀ ڪندا آهن ڪم سڀ ڪندا آهن. استاد تون منهنجي بيعزتي پيو ڪرائين يار ائين نه ڪر ڪم ڪرڻو آ اڳلو چئي ٿو ديوار کي پلستر ڪرڻو آ تون پلستر ڪر نه. آئون توهان جي پيرين ٿو پوان مون کي چريو ڪري ڇڏيو اٿو هي مون کي ڪم ئي ناهي ڪرڻو بابا هن کي وٺي وڃو آئون هٿ ٿو ٻڌانو مون کي چريو ڪري ڇو ڇڏيو. پيو ٻڌين هٿ منهنجي آئون مزدور آهيان هي مستري. توهان هن جي هڪڙي به ڳالهه ڪونه پيا سمجهو. آئون سمجهان پيو جيڪو چوي پيو سرون گهرائيندس پلستر ڪرائيندس هي گاڊرن جو مون ٻڌو. اڙي بابا هل وري خام گئي هڻئي نه تار. بابا خام گئي استاد وڪيل پيو آهي ڪرين. ائين نه ڪيو يار استاد آهي استاد. ٻچڙي وال پيو لڳين. ٻچڙي وال پيو لڳين. استاد تان ڪم ٻچا گهڻا اٿو ٻچا. خدا کي مڃو يار خدا کي مڃو تان هتان وڃو بابا هن کي وٺي وڃو منهنجو. استاد تون ڪون ڪم ڪري سگهندين. ڪنهن کي وٺي وڃڻو آ آئون ته ڪم جي لاء آيو آهيان. مون کي ڪون ڪرائڻو آ آئون هٿ ٿو ٻڌانو نه ته وري هي هٿ کلي پوندا ۽. هليا استاد توکان ڪير ڪم ان لاء ان لاء ڪون ٿو ڪري تون ڪن کان ڪون ٿو ٻڌين هاڻي تون چئين ٿو اسان کي پنهنجو علاج وڃي ڪرا. تون چئين ٿو ڪم تي ڪم تي لڳايو ڪٿي لڳايون توکي ڪم تي ڪير توکي لڳائي ڪون ٿو ان جي وجه سان ڪن کان ٻڌين ڪون ٿو ڪم جيڪو چوي اهو تون ڪرين ڪون ٿو هليا هلو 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 وڪيل ڪري ڇڏيو اٿن ڀيڻا.